اساں ڄلدے پئے گھر، تساں آکھسو واجد خان فریج کوں ٻاہروں کھڑا کے تے گھر پیا بھڄدے۔ اے ݙیکھو بالکل نواں فریج کھڑے تھیا، تساں آکھسو واجد کوں چھوڑ کے گھر پیا ویندے۔ میݙا گھر ایݙا دکانیں دے بالکل۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں واجد خان تے تساں میکوں ݙیہدے پئے میݙے اپݨے یوٹیوب چینل قلندرانی منڈا۔ مرکا ڳالھ ہے، میں تساں سمجھو جیویں ٹائم تقریباً تھیندا پیا ہوسی عشاء دا، اساں اڄ ݙینہہ دا ولاگ کائنی سے بݨا سڳیے۔ جیویں جو تہاکوں پتہ ہے ساݙے کنے سردیاں کوڑ ہن، کوہیڑ ہوندے ہن، ݙینہہ دا ول ساکوں ٹائم سروں ملیا کائنی، بزی ہاسے کافی سارے۔ تے اے ݙیکھو ساݙی دکان دا اتھاں ویو ہے، سبزی وغیرہ پئی ہے تھئی۔ تے اڄ میݙے کنے ہک فریج کھڑا ڳئے، فریج دا مطلب کم کار کرݨے۔ اے فریج کھڑے تھیا۔ تے میں ہالی کوں ہالی فی الحال چیک کائنی کیتا، ول سویرے تقریباً چیک کریسوں، سویرے ایندا کم کار کریسوں۔ ݙیکھو پیل کمپنی the fridge ہے۔ تے اے ݙیکھو، اے ایندی اندروں the location ہی ہے۔ تے ایں سائیڈ کنے ڳلیا کھڑے ݙیہدے پئے وے ایݙو سارا۔ ایندا مطلب کم تھیسی اتھاں غیر۔ ہالی فی الحال میں ایکوں چیک کائنی کیتا کہ اب تک کیا مسئلہ ہے، سویرے ول صبح نال ایکوں چیک کریسوں۔ تے ساݙے نال نال رہسو۔ اگر کوئی دوست ساݙے چینل تے نواں ہے تے ساݙے چینل کوں جلدی جلدی کر کے سبسکرائب تے ولا کرینے۔ مزیدار ویڈیو شروع۔ بند کریندا پئے۔ وقتی وقتی آ جے۔ ہاں۔ تے دکان وغیرہ اساں بند کر کے ساݙے نال نال رہسو۔ تے ول اڳلا جیڑھا حال احوال ہے تہاݙے نال شیئر کریندے ہیں۔ تے اے کھڑی ہے تے ساݙی موٹر سائیکل۔ پہلے جناب ݙیکھو دکاناں وغیرہ تاں اساں بالکل ہی بند کر گھدیاں تے اساں ہݨ ڄلدے پئے گھر۔ تساں آکھسو واجد خان فریج کوں ٻاہروں کھڑا کے تے گھر پیا بھڄدے۔ اے ݙیکھو بالکل نواں فریج کھڑے تھیا، تساں آکھسو واجد کوں چھوڑ کے گھر پیا ویندے۔ میݙا گھر ایݙا دکانیں دے بالکل ہی نال ہے، مطلب ایݙا دکانیں دے پچھے میݙا گھر ہے، تاں واسطے فریج اتھائیں دکان تے کھڑا رہسی۔ تے ٻاہر وی تقریباً کافی سارے فریج کھڑے ہن۔ تے ݙیکھو اے سارے فریج اتھائیں ٻاہروں کھڑے رہسن، ݙیکھو۔ تے اساں ہݨ ڄلدے پئے گھر۔ اے ساݙی موٹر سائیکل بالکل تیار کھڑی ہے تھئی، سٹارٹ کھڑی ہے تھئی۔ تے اساں ڄلدے پئے گھر۔ پہلے جناب ݙیکھو میں ہݨ ایں ٹائم گھر آ ڳیاں تے اے میݙا تھوڑا جیہا گھر دا اتھاں ویو ہے، مطلب ہݨ تاں اندھارا ہے، ݙسدی کجھ شے کائنی پئی۔ تے اساں ہݨ کھانا وغیرہ کھاوݨے، اساں کھانا وغیرہ کھا گھنوں۔ تے اڄ دی ویڈیو دا اتھائیں کریندے پئے اینڈ، تے ول انشاءاللہ کہیں چنڳی جئی ویڈیو نال ملسوں سویرے۔ تے فی الحال خدا حافظ۔